اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں تہاݙا دوست لیاقت علی خان قریشی، تساں سارا ݙیہدے پیو یوٹیوب چینل ببلو ولاگ 666۔ اڄ سئیں تہاکوں اساں ہک دیسی چیزاں ݙکھیندوں، تہاکوں ݙسیندوں جو دیہات دے وچ اساݙا مقصد ہے دیہات وچ لوکیں کوں آگاہی ݙیوݨ، لوکیں کوں سمجھاوݨ کہ چھوٹا موٹا کاروبار ہی کرو اپݨا، اپݨی صحت واسطے وی چیزاں بݨاؤ، استعمال کرو۔ سارا کجھ جیڑھا نا گھر دے وچ اپݨا، کیونکہ جگہ زیادہ ہوندی ہے آپاں کنے، دیہات وچ جگہ زیادہ ہوندی ہے، تھوڑا تھوڑا آپاں کر تے تھوڑا بڑا کاروبار ہی کر سڳدوں، صحت واسطے اپݨا خوراک وی گھن سڳدوں، اڳے سماں بڑھا سڳدوں۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں ݙکھیندوں جو بھئی ویڈیو کیویں بݨیسوں، تہاکوں پودیاں واسطے ݙسایا ہم، تہاکوں مختلف چیزاں ݙسیندوں جو اساݙا مقصد دیہات لوگ غریب ہوندن، ان پڑھ ہوندن، لوگیں کوں سمجھاوݨ دا مقصد اے ہوندے جو بھئی ایویں چھوٹا موٹا کاروبار کرو، اپݨی صحت دا خیال رکھو، اپݨی صحت واسطے مختلف چیزاں خود پروڈکٹ اپݨے یعنی کہ چیزاں بݨاؤ اور تساں ویچ وی سڳدے وے، کاروبار وی کر سڳدے وے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں ڄل تے ݙکھیندے سے۔ اسیں آ ڳئے سے، اے ہن سئیں دیسی مرغیاں، اے ہے اصل غذا تے اصل خوراک۔ تہاکوں ݙسیندے پیا سے جو جگہ ہوندی ہے اساں کنے، اساں کھݙی شݙی بݨا گھندے سے۔ اے 10، 15 مرغیاں تاں گھر دے استعمال واسطے تھیندین۔ اوندی وجہ ہے جو دیسی انڈے ݙیندین، دیسی گوشت بندہ اپݨا پکا سڳدے۔ فارمی مرغی دی نسبت دیسی مرغی بڑا فائدہ مند ہے۔ دیسی انڈے سپیشل طور تے سردیاں دے خاص طور تے ٹھیک ہوندن۔ ٻالیں کوں تساں دیسی انڈے کھوا سڳدے وے، ہک ڈیلی انڈا ٻال کوں کھوا سڳدے وے۔ جیڑھے مردیں واسطے ݙو انڈے کھوا سڳدے، اٻال تے ݙو انڈے کھوا سڳدے سے، کیونکہ مسائل ہن، پریشانی ہن، اے گھر دی چیز اپݨی گھر دی تھی ویسے، اساں انڈے کھویسوں، مکمل پروٹین ہوندی ہے، مکمل غذا ہوندی ہے، مکمل اے، بی، سی، ڈی، میگنیشیم، پروٹین، سارا کجھ اللہ نے اوندے وچ، انڈے دے وچ بڑی مقدار رکھی ہے انسانی صحت واسطے۔ ݙوجھی ڳالھ اسیں ݙوجھی چیز تہاکوں ݙسیندے پیوں کہ تساں اے ڈھیر مرغیاں وی رکھ سڳدے وے۔ 100 مرغی مثال ہووے تاں کاروباری پوائنٹ آف ویو نال اساں 100 مرغی رکھ سڳدوں، 50 روپے دا انڈا ویچ سڳدوں، کیونکہ 100 اگر مرغی ہوسے تاں 100 انڈا ہی تاں تھی ویسے، 50 روپے نال تساں ݙیکھ گھنو کتنے انکم تھی ویسے۔ اے کاروباری حساب نال ݙیہدے پیوں تساں۔ لیکن ڳالھ ہے جو فارمی مرغی انتہائی بیماری ہے، بندے بیمار تھی ویندن، اوندی وجہ اے ہے جو بھئی اوں پتہ ہے تہاکوں کیا خوراک ݙیندن۔ او دیسی مرغی تاں بڑی زبردست ہے، جیڑھی فارمی مرغی ہے، ہوندا چھلکا، ہوندے آنڈراں، ہوندے گنڈراں، ہوندیاں چیزاں، ہوندا یعنی کہ پتے، جیڑھی چھلکے نے، ہوندے سارا کجھ رلا کریں تے خوراک ݙیندن۔ ولا کیمیکل سٹ کریں تے اوہا خوراک ݙیندن مرغیاں کوں، تے 40 ݙینہہ دے وچ او تیار تھی ویندی ہے۔ جیڑھی 40 ݙینہہ تیار تھی ویندی ہے، اوندا کیا فائدہ انسانیں واسطے تھیندے؟ او انتہائی نقصان دہ ہے۔ فارمی مرغی بالکل نہ گھنو، دیسی مرغی مہینے دے وچ تساں ہک دفعہ کھا گھنو، ݙو دفعہ کھا گھنو، کٹے دا گوشت گھن گھنو، فارمی مرغی کنوں بچو، تہاݙی صحت واسطے بالکل زبردست ہے دیسی مرغی۔ تساں انڈے ٻالیں کوں کھوا سڳدے وے۔ اگر بندہ کوئی مثال بلڈ پریشر the مریض ہے یا دل دا مریض ہے تاں ہوندا جیڑھی انڈے دی زردی ہے او استعمال نہ کرے یا انڈے دے اتوں لوݨ سٹ تے نہ کھاوے۔ باقی ہر بندے واسطے صحت مند ہے۔ ݙو انڈا، وݙا بندہ ݙو انڈے کھا سڳدے، ہک چھوٹا بچہ ہک آرام نال کھا سڳدے، گوشت وی استعمال کر سڳدے۔ ݙوجھی ڳالھ ہے جو 1000 روپے کلو دیسی مرغی ہے، اگر 100 دے وچ اساں پیدا کر گھندوں مرغیاں، تیار تھی ونڄن ساݙیاں مرغیاں، تاں اساں انشاءاللہ تعالیٰ اڳی تے ونڄ تے وچیندے سے۔ 1000 روپے کلو کھݙی والے آ تے اتھوں گھن ویندن۔ 1000 روپے نال اساں اگر 150 ٻچہ تیار تھی ویندے، ساݙا پٹھا تیار تھی ویندے، تاں اساں ویچ وی سڳدے سے، کاروبار وی کر سڳدے سے۔ اساݙا مقصد اے ہے دیہات دے وچ رہݨ دا جو اساں اے چیزاں اپݨیاں جیویں پودے راہندے سے، اے ݙیہدے پیو، اے پودے وی ہن میݙے، آ ڳئی سمجھ۔ اے پودے واسطے اپݨی ضرورت دی چیزاں استعمال کر سڳدے وے، سبزی رہا سڳدے وے، گھر دیاں چیزاں استعمال کرو۔ خدارا تساں اپݨے آپ کوں نقصان نہ ݙیو۔ فارمی مرغی بالکل نہ گھنو، کیمیکل ہوندے اوندے وچ، آنڈراں گنڈراں ہوندیاں، اوندی خراب خوراک ہوندی ہے، او انتہائی نقصان دہ ہے۔ اے دیسی مرغیاں اساں کھول ݙیندوں سویرے اٹھی کریں تے اے چڳدیاں وڄاں، مختلف چیزاں، دیسی چیزاں کھمدیاں وڄاں تے خوراک دی ایں کوں طاقت آندی ہے۔ ݙوجھی ڳالھ ہے جو ہݨ میں ہک کھݙا بݨیندا پیاں، 100 مرغیاں میں خود ہی رہیندا پیاں، تساں وی ساری عوام، دیہات دے لوگ، غریب لوگ، کم سے کم 100 مرغی، 150 مرغی تساں گھنو تے انشاءاللہ تعالیٰ اپݨا کاروبار کرو، اپݨی صحت دا خیال رکھو۔ اللہ حافظ۔